السلام علیکم۔ اما ہار بازار آواران ءِ پلیئر آں۔ اما تقریباً دو ٹیم ءِ پلیئر آں، نوں ادا اوشتاتگاں اور کئی اوں دگہ بچک مچک انگا موجود نہ آں۔ اما ادا ای تھانہ ءِ پشتا، ڈسٹرکٹ تھانہ استیں، پولیس تھانہ ءِ پشتا ادا ہمے گراؤنڈ ایں۔ ادا آواران ءِ تہا دگہ چشیں جاگہ نیستیں گوازی ءِ واسطہ۔ ادا مردمان اللہ پاک ءِ شکر ایں، اے زندگی ءِ تہا بغیر چہ نان نارشتہ دگہ ہچ چیز ءِ فکر نہ بوتا۔ و گوازی، اسپورٹس و اے بلاہیں گپے، ادے مردمانا اے چیز ءِ ضرورت نہ بوتا۔ پمشکا ادے ہرچی کہ میر و امیر واجہ ہستاں، آ بس ایوکا وتی لاپ ءِ فکر آناں بوتا۔ اگاں گوازی ءِ نام ءِ سرا یا دگہ ترقیاتی کاری بوتا، چیزی بوتا، گڑا ہما واجہاں تک محدود بوتا۔ ہمے آواران ءِ عوام تک تنگی چیز سر نہ بوتگاں، نہ کہ ادا روڈے ہا و نہ کہ دگہ چیزے ہا۔ بلے مرچی کہ ادا ما گپ جنگایاں، ہما روڈ اور دگہ مسئلہ آنی بارہ گپ جنگا نہ آیاں، بلکہ ہما ادا اسپورٹ ءِ بارہ گپ جنگا کہ آواران ءِ تہا اسپورٹ ءِ حال چی؟ حال ایش انت کہ ادا اسپورٹس ءِ آواران ءِ تہا ہرچی کہ بوتا، ہما گرگ و ورگ بوتا، دگہ چوشیں زیادہ ہیں گوازی نہ بوتا۔ گوازی ءِ نام ءِ سرا بلکیں فوٹو موٹو کشگ بوتا و اخباری بیانی چیزے حد تک بوتا، لیکن عملی کار نہ بوتا۔ اگر چار پیسہ آتا گڑا خدا بزان کیا وارتگاں، ہرچی کہ دیم ءِ مردم بوتگاں، ظاہر ہے ہمیشاں وارتگاں۔ اما ادا مرچی پو زری، پو دگہ بجٹی، پو دگہ چیزی واسطہ نہ اوشتاتگاں، بلکہ اما ہمے چیزے اوشتاتگاں کہ امرا گوازیا بلاں، امرا گوازیا بلاں کہ اما گوازی کناں۔ اور اما نہ لوٹاں کہ شما امرا اسٹیڈیم یا گراؤنڈی چیزی ببنائینے بدے۔ اما شمیگا نہ لوٹاں، شما امرا بلے اما وتی محنت ءِ سرا، اما ہمے بچکاں صبح سرا یکی پکوڑا ءِ کارائیں، او یکی حلوہ ءِ کارائیں، یکی دگہ جاگہ یا دگہ کارے ہیں، یکی بار والا ہیں۔ امرا بلے اما وتی محنتا، 200 روپی ہمے مزدوری، اما 100 روپی وراں، 100 روپی اما ہمدا ہرچا کناں، اما چونے جناں، اما گراؤنڈا کار کناں، اما ٹریکٹری کاراں، اما ادا کوری تہا اے جاگہ استیں کورے۔ یک آپ تچے کہ ادا 10 سال سرا باریں ہوری بی یا نہ بی، مطلب ادا کور ءِ تہا اما وتی محنت ءِ سرا گراؤنڈ شر کرتا اور ہمے گراؤنڈ ءَ را ہمے واجہاناں کار بوتا، آیاں نیام جینا چہ دو کپ کرتا و پوتا زمینداری ءِ واسطہ، بلے خیر ہمے دست و ہچا نہ رسی، اگر تیوگیں گراؤنڈ ءَ کپ بکن و نہ رسی، بلے مسئلہ اشی نوں ہمے ٹیم دو آں، یکے ہمدرد فٹبال کلب بازار ہیں اور دومی ینگ لیاری فٹبال کلب بازار ہیں اور ہمے کھلاڑیانی تعداد تقریباً 45 بیت ہیں۔ اور یک گراؤنڈے امرا پورا کنگا نہ ایں۔ پمشکا اما ہمے گراؤنڈ ءِ کشا، بلکہ ہمے خیر موبائل چوشیں موبائل نہ ایں کہ بگیتے، بلے یہ کرک و دار کے زانگ بوگایاں، اما ہمیشی کی کشا دگہ پوتا گراؤنڈے اما بچکا مطلب چی کرتا، اما کی خیر تصویراں پدا دوبارہ ما کشاں اپلوڈش کناں گوں۔ اما گراؤنڈے شر کنگا پوتا۔ بلے ہمے وجہ چیزی میتگے مردم ہستاں، ہمے واجہ و میر ہستاں، آیانا ہمے گراؤنڈ ءِ سرا اعتراض ہیں۔ آ گوشگائیں کہ مطلب اے گراؤنڈ شما مکنے کہ شمے گراؤنڈ ءِ وجہ ما ڈسٹرب آں، مئے گس ڈسٹرب آں، اور لہذا ما تنگاں اور مرا نیلگائیں گراؤنڈ شر کنگا۔ اور ہمے میر واجہاں چہ ما اپیل کناں، اگر شما مرا گوازیاں نیلے تو ظاہر ہے اے گوازی نہ کناں چی کناں؟ اے آواران ایں، شما وت سرپدے کہ آواران ءِ حال چی، ادا چی ہستیں؟ ادا چی ہستیں؟ ادا ہچی نی، نوجواناں تنگاں، بیزاراں۔ اگاں شما ایشاں گوازیاں نیلے، دگہ گندکاری کناں، تو ظاہر ہے نشہ کناں، دگہ غلطیں کارانی تہا کناں۔ تو ظاہر ہے نشہ کناں، نہ شیشہ کناں، تریاک کشاں، بلکن دزی کناں، یا دگہ غلطیں کارے کناں۔ اگر گوازی کناں تو گوازی ءِ وجہ ایشانی یک ذہنی بنی، یک ماحولی بنیتیں۔ تو ایشانی خیال گوں گوازی ءَ بیتیں۔ تو لہذا اما شمے چہ اپیل کناں، امرا بلے، اما گوازی کناں، امرا چہ گندکاری ءَ دگہ چیزا شما امرا ما بچارینے۔ اما زاناں شما، شمے آ نیت نہ ایں۔ اگاں شمے نیت بہ بیتیں، مرچی شکیل میروانی لباچا نشتا، پسے نامے کہ منیر میروانی ءِ بچ شکیل میروانی ءِ وڑیں مردمے کیتیں، ہمے جاگہ ءِ فیصلہ کنگ ءِ واسطہ، اور آ ہمے گپا جن کہ منا بازاریاں چہ نفرتیں، منا بازارا چہ نفرتیں، اور منا ایشانی گوازیا چہ نفرتیں، گراؤنڈ ءِ نیامجینا لٹ ایر کنے۔ من ہمے ویڈیو ءِ تہا شکیل میروانی ءَ را گوشگ لوٹیں، ترا شرم پکن کہ یار تو اے گپا جنے کہ منا بازارا چہ نفرتیں، تو امرا، تو وشے کہ اما منشیات پکناں، تو وشے اما نشہ پکناں، تو وشے اما گندکاریانی تہا بباں، تو نیلے گونڈیں بچکاں گونڈیناں، علاقہ ءِ نام روشن بہ بی، یکی گوازی یے پکاں، ما ہر چیزا پش کپتگاں، شمے وڑیں مردمانی وجہ پش کپتگاں۔ چیا دیمے مردم شما ئے، ہرچی کہ ورگ و چرگ ءِ باری کیتیں، شما ساری ءَ کرسیاناں گتا اور امرا گوازی ءَ بھی شما نیلے۔ لہذا اما اپیل کناں کہ امرا بلے، اما گوازی کناں، امرا گراؤنڈ ءِ شر کنگا بلے۔ اگاں کسے ءَ را شمرا اعتراض ہستیں، شما بیائے جاگہ ءَ بچارے، کورے تہا بچارے، واقعی غیر مناسبیں جاگہ ءِ تو مشکل نہیں۔ اگاں شما زانے غیر مناسبیں جاگہ ءِ نہیں تو پلیز بلے اما گوازی کناں۔ شمے تعاون و مدد ءِ امرا دگہ ضرورت نہیں، بلے امرا وتی محنت ءَ چہ بلے ما گراؤنڈ ءَ شر کناں۔ بھئی بوشے امرا گوازی ءَ بلے۔ ہمیں کھیلنے کا حق دو۔ بوشے۔ حق دو، حق دو۔ بس کنتے۔